راج محل وچ رولا پے گیا، او ملک ظفر ہن بازی لے گیا، او ملک ظفر۔ زخمی نہیں ہو؟ زخمی کہڑا ہی نہیں ہونا جی، ہر بندے کی۔ کم کر دے کوئی اے جئی شے اج دم کر دے، تائیوں ماہیا یاد آوے نا، حقہ ڈولا یاد آوے نا، تائیوں ماہیا۔ خواتین و حضرات، السلام علیکم۔ میں تساں نا میزبان سعید بٹ تے تساں تکنے پے ہو کوٹلی کی آواز۔ جی، میں تساں نا میزبان کاشف شبیر تے اس ویلے تتا پانی تو تساں اساں کی لائیو تکسو۔ تے اس ویلے ساڑے نال او شیر خان موجود ہے، جنہاں اے ترانہ یا جس طرح ہونا نا ماہیے پڑھیا کہ راج محل وچ رولا پے گیا، ملک ظفر بازی لے گیا۔ او راج محل وچ رولا پے گیا، او راج محل وچ رولا پے گیا، وہ ملک ظفر ہن بازی لے گیا، وہ ملک ظفر ہن بازی لے گیا، وہ۔ تے اساں انہاں کی اتھا تکیا، تے اساں سوچیا کہ انہاں نی گل بات تساں کی وی سنا، تے اے کیا بانے یا کیا بننے یا کس طرح انہاں اے ترانہ تیار کیتا سی اور کس نے آرڈر پر تیار کیتا سی، اے انہاں کول پچھنا۔ جی سعید بٹ صاحب، اس تو علاوہ ساڑے نال راجہ تنویر صاحب، جنہاں نا تعلق مٹور تو ہے، او وی ساڑے نال اس ویلے موجود ہیں۔ تے الماس صاحب وی ساڑے نال موجود ہے۔ الماس صاحب نوجوان ساڑے راج محل نال جس نال تعلق ہے، تے ایک نیا ابھرتا ہوا شاعر ہے۔ اس تو علاوہ راجہ ابرار صاحب ساڑے نال موجود ہے۔ شیر خوانی نال انہاں نا اتنا ایک تعلق ہے کہ اساں جس وی ثقافتی جگہ پر جانے ہاں، جتھا شیر خوانی ہونی، اتھے اساں انہاں کی تکنے ہاں، تے ہمیشہ شیر خواناں نی انہاں کی حوصلہ افزائی کرنے آں تکیا۔ بڑا خوبصورت، صحت افزا تے پر فضا مقام تتا پانی، تے اچانک ساڑی اج انہاں نال ملاقات ہوئی۔ لوگاں کی اے کیا پیغام دیسن تے لوگاں واسطے کیا شعر انہاں رکھے وے، تے شعر نی صورت وچ اے لوگاں کی پیار و محبت جس طرح بانٹنے، اس حوالے نال اج اساں الماس صاحب کول نال وی کچھ چند گلاں کرساں تے راجہ تنویر صاحب نے نال وی، کیوں کہ شاعر ایویں بندہ نی بننا۔ اج تک اساں جس بندے کولوں پچھا تو شاعر کیاں بننا ہے، تے اس ضرور اے گل آخی، مکی چوٹ لگی وی۔ ظاہری چوٹ نہیں، اے دلی چوٹ، اے راز اور نیاز نیاں گلاں آں۔ اے وی اج اساں انہاں کولوں۔ جی، راجہ ابرار تعارف تساں کی دسیا سا، کرایا سا کہ ویسے تاں انہاں نا خاندان سارا جڑا ہے، اس نا تعلق سیاست نے نال آ، لیکن انہاں نا کشمیری ادب اور کشمیری جڑا ثقافتی ساڑا ورثہ ہے، ساڑی پہاڑی زبان، مادری زبان جڑی پہاڑی ہے، اس نے ادب نے فروغ واسطے ہمیشہ اساں انہاں کی تکیا کوشاں رہنے۔ تے انہاں کولوں اساں پچھنے آں کہ دنیا نے وچ ہور وی لوگ بہت سارے کم کرنے، انہاں کی ایسی کڑی شوق ہے کہ اے شیر خواناں نے نال تعلق انہاں پالے وے؟ کیا انہاں کی وی کدرے چوٹ تاں نہیں لگی یا اس فیلڈ وچ آئے تھی؟ جی راجہ صاحب۔ السلام علیکم۔ جتنے وی ناظرین تکنے انہاں کی ماڑی طرفوں السلام علیکم۔ جس طرح کاشف بھائی تساں گل آخی کہ تساں کی کوئی دلی چوٹ تے نہیں لگی، تے میرے خیال وچ کوئی ایسا بندہ نہیں ہے جس کی دلی چوٹ نہ لگی ہوئے، چھوٹیاں موٹیاں لگنیاں رہنیاں۔ تے ویسے جڑا باقی جڑی ماڑی فیملی ہے، اس نا سیاست نال تعلق آ، لیکن میں اس فیلڈ کی تاں چنیا کہ اس وچ پیار محبت آ۔ اساں کوشش کرنے کہ جڑے ساڑے نئے مثلاً شیر خوان حضرات ہے، جڑے نویں بچے اے اچھنے، انہاں کی اساں سپورٹ کراں۔ تے مکی ویسے بچپن نے شوق سا۔ میں پہلا پروگرام جسلے میں چھیویں پڑھنا سا، تے چوہدری اکرم مرحوم نا سا، او سنیا سی۔ میرے انکل سے راجہ آفتاب صاحب، یو بی ایل اچ ہونے سے او، تے او انہاں نے بڑا انہاں کی پسند کرنے سے، اے شوق مکی اتھوں پیا۔ اس تے بعد پھر میں ماڑی انہاں لوکاں نال جڑا نا دلی لگاؤ ہے۔ الماس صاحب، اساں، بڑی دنیا اساں کی تکنی وی ہے، سننی وی ہے، تے اتفاق ہے ساڑی ملاقات اج تساں نے نال ہوئی ہے۔ تے اساں نے جڑے لوگ تکنے آلے نے، ساڑے ناظرین نے، انہاں واسطے کڑا کلام پیش کرسو خوبصورت؟ لیکن ایک گل ہور پوچھنا چاہنا آں کہ تساں نا سب تو پہلا جڑا کلام سی، او کڑا سی جڑا لوکاں تھوڑا پسند کیتا، اس تے بعد زیادہ پسند کرنا شروع ہوئی ہے تساں کی؟ سب تو زیادہ تے نہیں ہونا، کلام تے ہر ایک اچ ہونا، ہر ایک شاعر نے لیکن کچھ ہونا نا، لوگ دلی طور پر بڑا پسند کری چھوڑنے، جس طرح اے راج محل آلا تساں نا جڑا سی نا، اے بہت لوگ پسند کرنے، ہر جگہ پر ریلیاں وچ وی گایا جانا یا پڑھیا جانا، اور اس تو بعد اساں تکنے کہ جتھے وی ملک ظفر صاحب نا پروگرام ہونا، اے ضرور بجایا جانا۔ بالکل جی، راج محل نال لوکاں کی محبت ہے، کیونکہ ساڑے راج محل وچوں کوئی پہلا جڑا ساڑا آن آلی نسل ستارہ جی اساں کی اگے کھڑی سکنا۔ نال ہر ایک کلام ہونا، ہر ایک محفل نی، ہر بندے نی اپنی خواہش ہونی ہے، ہر بندے نا اپنا ہونا ہے کہ ساڑی کلام پیش کیتی جائے یا ساڑے اپنا سب تو زیادہ اگر جڑا چلیا، او ماڑا اپنا شادی سی ماڑی۔ اس وچ میں حافظ مظہر مرحوم ہوراں نال سیف الملوک پڑھے سن۔ او طرز وی میں خود بنائی سی ہے۔ تے پہلی دفعہ انہاں نال پیش کیتی سی اتھے۔ اچھا، دو اک شعر پہلوں او سناؤ نا، تے اس دی بعد راج محل آلا سننے آں۔ چلو، او وی تساں سنانا ہے۔ او قسم اللہ دی، ہائے جھوٹ نہ آکھاں، او برے وے عذاب، عذاب جدائیاں۔ او پچھاں جا کے، ہائے انہاں کولوں، او پیش جنہاں دے، جنہاں دے آیاں۔ قسم اللہ دی، ہائے جھوٹ نہ آکھاں، او برے عذاب، عذاب جدائیاں۔ اچھا، تاں ہن راج محل آلا سناؤ۔ سارے راج محل چ رولا پے گیا، ملک ظفر بازی لے گیا۔ دو بول سناؤ۔ چلو، دو بول او وی صحیح سنانا۔ او راج محل وچ رولا پے گیا، راج محل وچ رولا پے گیا، او ملک ظفر ہن بازی لے گیا، او ملک ظفر ہن بازی لے گیا۔ اے راج محل دا شیر یارو، کدے کرسی نہ ہیر تے پھیر یارو، انہاں چوراں نال پھڈا ساڈا پے گیا، او ملک ظفر ہن بازی لے گیا، او ملک ظفر ہن بازی لے گیا۔ الماس صاحب، اے تاں جنرل الیکشن وچ تساں اے ترانہ یا اس کی تساں آکھی سکنے ہو کہ اپنی علاقائی زبان وچ شعر پڑھن، تاں واقعہ گل اوہے ہوئی کہ ملک ظفر بازی وی کنی ہے۔ ہن فیر اے بلدیاتی الیکشن ہے، تاں اس الیکشن نے وچ وی ایہہ ترانہ ہی گونجسی؟ انشاءاللہ جی، ضرور ایہہ ترانہ گونجسی ہے۔ تے پی ٹی آئی نی آرام سکون نال ساڑے راج محل وچوں دہائی پیسی اک واری۔ دہائی پیسی ہے تے راج محل دوبارہ آسی ہے۔ اچھا، ایہہ گل وہ کہ ملک ظفر صاحب جلے ترانہ پہلی واری سنتا، تساں کی کچھ بھایا انہاں کہ یار میکی بڑا پسند آیا، یا کیا انہاں نا رسپانس سی؟ انہاں نا ایہہ رسپانس سی کہ سب توں پہلے پڑھیا سی ساڑے بھائی، مطلب کہ اگے ہی بھائی ہے شجاعت بھولے صاحب، انہاں لکھوایا سی تے پڑھیا وی انہاں سی۔ ٹھیک۔ کیونکہ انہاں سنیا سی تے فیر انہاں بڑی حوصلہ افزائی کیتی ہے اس محفل وچ جتھے میں پڑھیا انہاں نے سامنے۔ ٹھیک ہے۔ تے داد شاد دتی نے۔ بس اتنا ہی انہاں نال ملاقات ہوئی ہے، اس توں بعد شادر نادر ملاقات لوکاں جنہاں سنتا، او تساں کی آخنے، او کوئی رسپانس دینے کہ بہت اچھا پڑھیا نے یا اس وچ ہے کمی سی، اے وی پوری ہونی چاہیے نی؟ نہیں جی، ہر بندے نی اپنی چوائس ہے، اپنی جماعت ہونی ہے۔ تے لہٰذا ہر بندے نا اپنا کمنٹس ہونا۔ ٹھیک ہے۔ الماس صاحب، اساں پروگرام شروع وچ تعارف کرایا کہ جتنے وی ادب نے نال لوگ تعلق رکھنے ہیں، او چاہے اردو شاعری ہوئے یا کسے وی اپنے علاقائی زبان نے وچ شاعری ہوئے، جس وی شاعر کولوں اج تک پچھا گیا کہ تساں شاعر کیاں بنتے ہو، تے انہاں ایہہ گل آکھی کہ کوئی نہ کوئی زخم لگا، چوٹ لگی۔ لیکن اساں کی ظاہری طور پر کدے نہیں لگا کہ انہاں کی زخم نظر کوئی نہیں اچھنا۔ ایہہ آپو آخنے اساں زخم لگا ہوا۔ ایہہ واقعی ایہہ گل ہی یا کوئی ہور وجہ ہی ہے؟ کچھ لوگ نال اپنے نال زخمی وی لکھوانے۔ کوئی پتہ نہیں جی، اس چیزاں نا تاں کوئی کنفرم نہیں ہے، کیونکہ ہر بندے نا اپنا اپنا ہی طور طریقہ انداز ہونا۔ تے میں تاں بچپن ہی تقریباً چوتھی پنجویں پڑھنا سٹوڈنٹ ساں، تے سکولے وچ اک بزم ادب ہونا سی۔ جی۔ تے اتھے اساں کی اساتذہ آخنے ہونے سن کہ سیف الملوک پڑھو۔ ٹھیک۔ او سیف الملوک نا شوق اتھے پڑھنیاں پڑھنیاں، فیر مڑی اتھے شعر وی پڑھنے ہونے سن، کیونکہ اگے ساڑے نال ساڑے بھرا سٹوڈنٹ بیٹھے ہونے سن، تے بڑے محظوظ ہونے سن اس کولوں۔ ٹھیک۔ تے اتھوں فیر شوق پیا ہلکا ہلکا، او سٹیجاں بہنا شروع کیتا۔ تے ہن الحمدللہ اس سٹیج نی وساطت نال اور اس نے پچھے جیہڑا ماڑے ہتھ ہے، میرے انکل ہن فخر کشمیر راجہ بابو برار صاحب، جنہاں اتنا پروموٹ کیتا، تے نال ماڑے بھائی ہیں نمبردار راجہ غفار، نائیک راجہ عاطف۔ ٹھیک۔ انہاں میں پروموٹ کیتا اتھے تک آندا، تے تکو کہ ہن راج محل نا اک ناں بنتا۔ یعنی کہ تساں زخمی نہیں ہو؟ زخمی کہڑا ہی نہیں ہونا جی، ہر بندے کی زخم ہونا۔ اصل گلا نی طرف کیاں نہ اچھنے تساں؟ بس ویسے ہی اچھنا، اس پاسے نہ اچھنا چاہنا، کیونکہ بعض لوگ ہونے نا اپنا اپنا کمنٹس دینے نے اس نے وچ کہ اے ویسے بانے نے جی، شیر خوان اے گل آخنے نے، او گل آخنے نے، ویسے بانے نے۔ کیونکہ ویسے کوئی نہیں بانا جتنے تک اسی اندر ظاہری چوٹ نہ لگی ہوئے۔ یعنی کہ ساڑی گل ٹھیک ہی۔ بالکل درست ہے تساں نی گل۔ تے ہن جس وجہ توں اس مقام تک پہنچی آئے ہو، جی۔ او وجہ اجے قائم ہے؟ او لوگ جنہاں نی وجہ توں تساں اتنے لیول نے بڑے شاعر او لوگ چھوڑی چھڑائی تے چلے گئے نا اپنی اپنی طرف۔ انہاں واسطے کیا پیغام، کوئی شعر نی صورت وچ اگر دئی چھوڑو تاں بڑا مزہ آئی جاسی۔ شعر نی صورت وچ بس جی، اس نے شعر نی صورت وچ پیغام نہیں ہے، بہرحال انہاں تک ماڑا اتنا ہی پیغام ہے، لائیو سننے تکنے، تے میں اینڈ دم تک انہاں نا جیہڑا نا تابعدار ہاں۔ جی، اے آخنے جی کہ اگر تساں ضرور اپنا گھر اگر بسائی کندا، لیکن ساڑے دل نے اندر تساں نی محبت جیہڑی ہے، او موجود ہے اور رہسی۔ اور ضروری نہیں ہونا کہ ہر پیار اور محبت نال جیہڑا رشتہ ہے، او منطقی انجام تک پہنچے۔ جڑے اے رشتے نو، اے تا قیامت اے قائم اور دائم رہنے چاہیے۔ تاں ہن اساں، راجہ تنویر صاحب ساڑے مہمان ہیں، مٹور تو تعلق ہے، انہاں کولوں وی اساں اے پچھنے ہاں کہ راجہ تنویر صاحب، تساں اس میدان نے وچ، اس فیلڈ وچ تے آئے ٹھیو، تساں کی کیڑی جا زخم لگا؟ اصل جی گل اے ہے کہ جی کہ پہلے بھائی وی گل کری رہے کہ کوئی وی انسان آ، چاہے وہ فیلڈ نال وابستہ تھیا یا نہیں، چوٹ تے ہر انسان کی لگنی۔ تساں کی وی ہوئی سکنا لگی ہوئے۔ بہرحال، چوٹ جس انسان کی درد نہیں، وہ انسان وی تے کوئی نہیں نا۔ ہاں، بہرحال اے ضروری ہونا۔ تے تساں نی محبت منطقی انجام تک پہنچی یا کوئی راہ وچ رہی؟ اے راز نیاں گلاں ہونیاں جی، راز جی اچھیاں لگنیاں۔ بہرحال، مختصر بات یہ ہے کہ اے زخم ایسا ہونا کہ ہر بندے کی دسن وی نہیں ہونا، نہ دسیا جانا۔ تو آخنا کہ ٹھپیا رہن دے ماضی تے طبیب میرا، ہرگز میری ردا دے شباب نہ پچھ۔ نہ پچھ ہجر جدائیاں نا سیک کیسا، جگر بجھ کے ہویا کباب نہ پچھ۔ ہائے، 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 ہائے۔ کوئی تساں وی ایہہ جا پیغام دیو کھلا۔ تکو جی، پیغام دینے آں، ماڑے نال اے محترم بابو راجہ ابرار صاحب، میرے بھائی سردار عثمان صاحب، ساڑے نارا کلیانہ بہت بڑا ناں آ، میرے بھائی ناصر ستی صاحب، منصور فروغی صاحب۔ الحمدللہ، اللہ پاک نا بڑا کرم آ کہ اساں وی اس مقام تے پہنچے آں، انہاں نا بڑا پچھے ساڑے ہتھ آ۔ اللہ پاک انہاں کی شاد آباد رکھے۔ میں ایک شعر پیش کرساں جی، نال تساں بھراواں کول اجازت چاہساں۔ ایک انہاں کی گیت وی سناسو، او جوگی آلا۔ ہن جی۔ سوال ہوا کرنے کہ رہیا راہ راہ جاندیاں وے، مینوں رہن دے چھیڑ نہ یار ادھرے۔ کس ظالم نے بھیجیا ای پاس میرے، یا تے بھل گیا رستہ سرکار کدھرے۔ آئیاں خزاں تے ادھرے منہ کر لے، چھوڑ آیا ہے موسم بہار ادھرے، تے لے ہتھ پنجاب ایران روان ہو جا، میں دعا کرساں موجاں مار ادھرے۔ تے ہن بابو صاحب نی پسند دی جی ایک دو بول اساں دوئے بھائی تساں کی سنانے آں گیت نے، پھر نال ہی بھراواں کول اجازت۔ یا جوگیا میرا کم کر دے، کوئی اے جئی شے اج دم کر دے۔ یا جوگیا میرا کم کر دے، کوئی اے جئی شے اج دم کر دے۔ تائیوں ماہیا یاد آوے نا، حقہ ڈھولا یاد آوے نا، تائیوں ماہیا یاد آئے نا، حقہ ڈھولا یاد آوے نا۔ اس بے وفا میکوں جاں جاں رلایا اے، میں پاگل ہاں اس نوں دل وچ وسایا اے۔ اس بے وفا میکوں ہو جاں جاں رلایا اے، میں پاگل غم اس نوں دل وچ وسایا اے۔ یا جوگیا میرا کم کر دے، کوئی اے جئی شے اج دم کر دے، تاں جو اس دی یاد ستاوے نا، حقہ ماہیا یاد آوے نا، تاں جو ڈھولا یاد آوے نا، تاں جو ماہیا یاد آوے نا۔ ہو جہاں وی ملدا اے، او ساڈے دکھ ودھا دیندا اے، حق تے نس بندا، او غیراں نوں جا دیندا اے۔ او جہاں وی ملدا اے، ساڈے دکھ ودھا دیندا اے، اے حق تے نس بندا، غیراں نوں جا دیندا اے۔ یا جوگیا میرا کم کر دے، کوئی اے جئی شے اج دم کر دے، بندہ اکھیاں روز رواوے نا، حقہ ڈھولا یاد آوے نا، تائیوں ماہیا یاد آوے نا، حقہ ڈھولا یاد آوے نا۔ ہن اساں انہاں دوستاں کولوں اجازت گھنساں تے جڑا انہاں آخر پر گیت سنایا، ساڑے بہت اچھے، آزاد کشمیر بلکہ پاکستان نا ایک عظیم والی بال نا کھلاڑی، محسن سموٹ، انہاں نا وی اے بڑا پسندیدہ گانا سا، پسندیدہ اے شعر سن انہاں نے۔ تے او آپو اکثر اوقات جتھا وی سفر کرنے ہونے سے، اپنی گڈی نے وچ وی اے شعر اکثر گنگنانے وی سے تے سننے وی سے، تے انہاں نی وجہ توں اے گیت بڑا مشہور وی ہویا۔ تے اج اساں اس موقع پر انہاں واسطے وی دعا گو ہاں کہ اللہ تعالیٰ محسن سموٹ نیاں جیہڑیاں اگلیاں منزلاں ہیاں، او آسان فرماون تے انہاں نے درجات بلند کرن۔ اساں الماس صاحب، ابرار صاحب تے تنویر صاحب، اساں باقی ساتھیاں کولوں ہن گھنساں اجازت۔ اپنے میزبان کاشف شبیر، سعید بٹ کی دیو اجازت، اللہ نگہبان۔